واجہ غلام حسین شوہاز کہ آئی نام غلام حسین و آئی پنام شوہاز و آئی کماش نام مزار ولد کہدہ بشام، بنجاہ بزاں مچات، شے زنگی نگور ءِ نندوکیں۔ 1957 ءَ ودی بیتگ و آئی ءَ وتی وانگ و زانگ پرائمری اسکول مچات ءَ چہ بندات کتگ و مڈل ماں بالیچہ مڈل اسکول ءَ و ہائی اسکول تمپ ءَ آئی ءَ وتی چکاس داتگ و ڈگری کالج تربت ءَ آئی ءَ وتی انٹر کتگ۔ ایس ایم آرٹس کالج کراچی ءَ بی اے کتگ و ایم اے صحافت بزاں جرنلزم کراچی یونیورسٹی سندھ ءَ کتگ ات و شیل پٹرولیم کمپنی ءَ ایز اے ایریا منیجر آئی ءَ تاں وتی زند ءِ آخر ءَ کار کتگ۔ ما توار جناں وتی دیوان ءِ ہاسیں مہمان، بلوچی زبان ءِ جوانیں شاعر واجہ مجید عاجز ءَ کہ آ بیت وتی ہیالانی درانگازی ءَ بکنت۔ واجہ مجید عاجز۔ تو کہ نیاد ءِ گزدر ءِ وت رودیں کنچت ئے، تو کہ نیاد ءِ گزدر ءِ وت رودیں کنچت ئے، کوڑال و داس و ارگیں امروز ترا ڈلی۔ شوہاز نہ لوٹی بید تو اللہ ءِ جنت ءَ۔ شوہاز نہ لوٹی بید تو اللہ ءِ جنت ءَ، آ ملکموت مراد کہ ترا چہ منا پلی۔ غلام حسین شوہاز ءِ بابت ءَ باید انت کہ گپ ادے مردماں بجتیں کہ آہانی زندگی گوں شوہاز ءَ ہور و ہوار گوستا۔ ما شوہاز خیالانی توکا دیستا، لبزانی تہا دیستا، فکرانی تہا دیستا، شعرانی تہا دیستا۔ ہاں، یک رندے اولی و آخری مئے ملاقات بوتا تربت ءَ۔ شوہاز اتکگ ءَ، من خیال ءَ دیدگ لبزانکی مجلس ءَ آئی ءِ شرپ ءَ دیوانے ایر کتگ ءَ۔ شوہاز ءَ پارک ہوٹل ءَ یک کمرہ یے ہمودا داشتگ ءَ، وت و مبارک قاضی اتاں۔ ما جست و پد کنان کو گڑا شتیں۔ منی ہمراہ، منی خیال ءَ خالق ارمان ءَ یکے، یکے شہید میرجان میرل ءَ۔ ما شتیں شوہاز ءِ کمرہ ءَ۔ ہمودا مئے اولی و آخری گند و نند گوں شوہاز ءَ ہمدا بوتگ ءَ۔ اے دیوان ءِ توکا دگہ بازیں سنگتے اتکگ ءَ، بازیں مردمے اتکگ ءَ کہ آ شوہاز گندگی ءَ، چارگی ءَ، پرچا کہ شوہاز ءِ زند ءِ گیشتریں بہر ڈنی ملکاں گوستہ و ما ہم، مارا دیدگ لبزانکی مجلس ءَ دعوت داتگ ءَ، گڑا ما شتگ اتیں۔ مئے ہوں مول و مراد تہنا شوہاز ءِ گندگ ءَ، پرچا کہ شوہاز ما شعرانی تہا دیستگ ات۔ آئی ءِ شعر اش کتگ اتاں، شعر ونتگ اتاں، وہداں ماہتاک بلوچی ءَ اتکگ ءَ، بلکیں درستاں یاد انت۔ نوں نیاہگ ءَ انت، بلے ماہتاک بلوچی ءِ توکا واجہ شوہاز ءِ شعر اتکگاں یا کہ گشندہاں گوشتگاں، ما اش کتگاں۔ مئے واہگے بوتہ، تمنائے بوتہ کہ کدی نہ کدی اے ہستی ءَ ما دیم پہ دیم ءَ بگندیں۔ و مئے وشبہتی ءَ کہ ما شتیں کمرہ ءِ توکا، گڑا ایوکا شوہاز نہ، مبارک قاضی ہوں ہمودا ءَ۔ ما کمو نشتیں، نند و نیاد کو۔ یک سنگتے است، آئی ءَ بازیں سوالے شوہاز ءَ کو، بلے آئی ءِ سوال گیشتر انگریزی ءِ توکا اتاں، بلوچے ءَ، تربت ءِ نندوکے ءَ۔ آئی ءَ گپ گپ ءِ تہا انگلش ءَ شوہاز ءَ جست کو۔ گڑا شوہاز ءِ قصہ ءَ آؤ گوشی کہ مسقط ءَ ہما وھد ءَ کہ بی ایس او زوراں بوتا، ڈاکٹر کہور خان یک رندے وزٹے ءَ اتکا مسقط ءَ۔ ڈاکٹر کہور خان انچو دیوانے ءَ نشتہ، مردماں سوال کتا۔ یک نیم تعلیم یافتہ میجرے بوتا، آئی ءَ وتی ہر گپ ءِ توکا انگلش ءَ کہور خان ءَ جست کتا، کہور خان ءَ بلوچی ءَ جواب داتا۔ گھنٹہ ءُ نیم گھنٹہ گوستہ، کہور خان بیوار بوتا۔ آخری ءَ ایشی کہ انگلش ءَ جست کتا، کہور خان ءَ انگلش ءَ پسہ دیگ شروع کتا۔ نوں اے میجر پشت ءَ کنزان بوتا، کم کم ءَ دروازگی نزیک کتا، چمپلی پادا کتاں، برو کہ نہ روئے۔ نوں گوشی، تو بلوچی ئے، من بلوچی آں، من گوں تو بلوچی ءَ گپاں، من صحافت ءَ ایم اے کتا، مکران ءِ دومی مردم مناں کہ آئی ءَ ادا صحافت ءَ ایم اے کتا، اولی جان محمد دشتی بوتا، دومی مناں کہ من صحافت ءَ ایم اے کتا، من انوں انگلش ءَ شروع بہ باں، تو نزانے من چے گوشگا آں۔ من تئی جواباں بلوچی ءَ دیگا آں، تو انگلش کنگا ئے و ادا انگریز کس نی و علاقہ تربت ایں۔ و تربت ءَ تو ہوں بلوچی ئے، من ہوں بلوچی آں، تو بار بار منا انگلش جست کنگا ئے، تو باید بلوچی ءَ منا جست بکن۔ منتوار۔ اش ات واجہ مجید عاجز۔ مہلبیں سہبانی سمین سارتیں، چہ زر ءُ پراہیں کوچگاں کائے، ترانگاں گیج ءَ من لال بکانی، بارگیں میان نگرہیں دیمے، جل دمانی ءُ دے منا حالاں، دے منا احوالاں زواد موشے۔